بازیں مردم نزانتکاری ءَ وتی اے ردی ءَ کناں کہ آ قرآن ءِ خلاف رواں۔ آ بھی قرآن ءِ کجام سورت ءِ خلاف رواں؟ آ سورہ کہ مارا شمارا کسانی ءَ چہ یاد اے، سورہ اخلاص ءِ، قل هو اللہ احد، ایشی ءِ خلاف رواں۔ چتو ایشی ءِ خلاف رواں؟ وہدے کہ ماہ 12 کیت، اے ماہ 12 25 تاریخ بی، اے کرسچنانی یک روچے ہستے کہ میری کرسمس، ما شما گوشنے کرسمس ءِ روچے۔ اے روچا کہ ہستی بازیں مردم وتی غیر مسلمان کہ آیانی دوست و سنگتاں یا کہ جاگہ کارایاں، اشانا مبارکی دے ہمے چیزے کہ ترا کرسمس مبارک با، ترا کرسمس مبارک با۔ و پدا وہدے کہ تو آئی را گوشے کہ اے چیز اسلام ءِ خلاف اے، قرآن ءِ خلاف اے، میری کرسمس ءِ جو ہستے، ایشی پشت، ایشی کانسپٹ ہمشی کہ اے ہمے چیزا گوشن کہ عیسیٰ علیہ الصلوۃ والسلام، نعوذ باللہ، اللہ سبحانہ و تعالی چکے۔ گڑا دیما چہ ہمے ترا جواب دیاں، گوشی، یار، ما بھی گڑا وتی اخلاقا پیش دارے، آ مارا مبارکی دیاں عید ءِ، آ مئے گونا شراں، ما ہم آئینی گونا شر ببیں۔ بچا اولی گپ اشی کہ تو حق ءِ سر ئے، تئی دین ترا اگاں تئی مبارکی دیاں، تئی عید ءَ، تئی چیزا، تو حق ئے، بلے آئی ءِ کہ اے باطلیں کہ آئی ءِ رسم اے، آئی ءِ دین ءِ توکا جوڑ بیتا، آئی ءِ دین ءِ توکا ہستے، آئی ءِ اے چیز باطلے و تئی منی دین ءِ و شریعت ءِ و قرآن ءِ خلاف ءَ رو۔ ہمے سورہ اخلاص ءِ خلاف ءَ رو۔ یعنی ما شما ہمے چیزا باور کنے کہ اللہ سبحانہ تعالی ءَ چک نیستے، قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ بلے آ تو آئی ءَ را ہمے چیزے مبارک بات ءَ دئیگا ئے و تو آئی ءِ مبارک بات دئیگ ءِ توکا اے چیز ءَ ایگری کنگا ئے کہ ہو بزاں اللہ سبحانہ تعالی چکے ہا و آ عیسیٰ علیہ الصلوۃ والسلام و ترا مبارک بہ بی۔ و اگاں لہتے مردم اے ہم گوشاں، گوشی، انا ما نازانتکاری انچو گوشنے یا مئے نیت ءَ اے چیز نئے، ما و زانی عیسیٰ علیہ الصلوۃ والسلام کہ استے اللہ ءِ چک نئے، ما انچو گوشنے آئینی دل ءِ وش کنگ ءِ واسطہ۔ یا لہتے گوشاں ما نزان ایشی ءِ معنی ءَ۔ اولی گپ ہمشی، اللہ سبحانہ و تعالی مارا شمارا قرآن توکا ہمے حکم ءَ داں، ولا تقف ما ليس لك به علم۔ یعنی یکی گوشی بلکہ اڑے ما نازانتکاری ءَ گوشنے، ہچ مسئلہ ئے نئے، انا باز مزنیں مسئلہ ئے۔ او آ حدیث ما شما اشکتا کہ معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ واجہ ءَ را جست کن، واجہ نبی صلی اللہ علیہ وسلم آئی ءَ را جواب داں کہ یک برے واجہ زار گی گوشی کہ اے معاذ، تئی مات ترا گم بکن، تئی مات ترا گار بکن، تو نزان ئے اے زبان ءِ وجہ ءَ چی چنچو مردم دیم پہ چیر جہنم ءَ مان کنگ بی، ہمے زبان ءِ نہ سنبھالگ ءِ وجہ ءَ چی۔ چیا؟ انچیں گپے گوشتگی، انچیں ہبرے گوشتگی کہ آ آئی ءِ خاصتاً دین و شریعت ءِ خلاف بیتا، قرآن و حدیث ءِ خلاف بیتا۔ یعنی ایز اے مسلم مئے واسطہ باید نہ کہ ما آ الفاظ ہم دگہ یکی ءَ را مبارکی بدیں الفاظ ءِ توکا کہ آ مئے قرآن و حدیث ءِ خلاف رو۔ او ابن القیم رحمہ اللہ تعالی اے ذکر ءَ کن گوشی، مسیحیانا، کرسچنانا اے ڈولیں مبارک بات دیگ آیانا گوشی ہنچشی کہ تو پورا آئینی صلیب، ہمے کراس نے آئینی، تو پورا آئینی ہمے صلیب ءَ سجدہ کنگا ئے۔ اور آیانا اے چیزے توکا مبارک بات دیگ، گوشی شراب ورگا چی بھی مزنیں گناہ ئے، قتل کنگا چی بھی مزنیں گناہ ئے، او بدکاری زنا چی بھی مزنیں گناہ ئے کہ تو آئی ءَ را اے چیزے توکا مبارک بات دیگ ئے۔ او پدا اگاں آ دیما چی کہتے ترا میری کرسمس گوشی بی یا تئی گونا کارے ہم، تئی کرا اشیا چہ شترے موقع نیستی کہ تو آئی ءَ را حق ءِ دعوتا بدے۔ آئی ءَ را ہمے وجہ ءَ بگوشے کہ ما بچا، ما اے چیزا نہ مننے، چیا نہ مننے۔ تو وتی گپاں بگو کہ مئے اسلام ءِ توکا جو استے اے ڈول، اے ڈولے۔ تئی کرا وشتریں موقع ءَ آئی ءَ را دعوت دیگے اے ٹیما، حق ءِ گپ جنگے اے ٹیما۔ و پدا عجیبیں گپے گوشی، یعنی انا مسئلہ نئیں، مبارکی دیگا مسئلہ نئیں۔ ای اللہ سبحانہ و تعالی ءَ را ای لفظا گو یا کہ اشانی ای عملا گو، نعوذ باللہ، اللہ سبحانہ و تعالی ءَ را زا دیگ بیگیں۔ یعنی یک مردمے بے، تئی مردمی ءَ را، تئی جندا را ہمے گپا بجاں کہ واجہ ترا جو استے تئی ناجائزیں برات یا کہ تئی ناجائزیں چک ترا مبارک با۔ تو چی کنے؟ جنے شاماتے تو دیمے سرا، یا کہ تو سک زہر بئے آئی سرا، یا کہ چڑے آئی سرا، اے چونیں گپے تو کنگا ئے؟ ترا زاہے دیگا، اے زاہیں، اے مزنیں زاہیں تئی واسطہ، تئی ماتے واسطہ یا تئی جنے واسطہ مزنیں زاہیں۔ آ زایا کہ ما وتی جنے، وتی ماتے، وتی مردمانی واسطہ، وتی واسطہ پسند نہ کنے، بلے آ زایا ما وتی رب واسطہ پسند کنے۔ اللہ اکبر۔ ایشی باید ما وتی رب واسطہ ہم پسند مکنی۔ ہمے ہبرا ما بلوچی توکا ہمے گوشاں نا کہ وتی گپا بجا و در بکن۔ یعنی بچار تو چی گوشگا ئے، اے لفظ معنی تو بچار، ایشی بیک گراؤنڈ چی ئے، ایشی پشتا گپ چی ئے، ایشی پشتا تاریخ چی ئے، ایشی پشتا عقیدہ چی ئے ایشانی۔